إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين، سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قەدىرلىك كۆرۈرمەن قېرىنداشلار، بۈگۈنكى دەرسىمىزدە پۇل مال ھەققىدە توختىلىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. پۇل ماللار ۋە بالىلار دۇنيا تىرىكچىلىكىنىڭ زىننىتىدۇر. مەڭگۈ قالىدىغان ياخشى ئەمەللەرنىڭ مۇكاپاتى رەببىڭلارنىڭ دەرگاھىدا ئەڭ ياخشىدۇر. ساۋابىنى ئۈمىد قىلىش جەھەتتىنمۇ ئەڭ ياخشىدۇر. پۇل مال دېگەن سۆز نەق پۇل، ئالتۇن، كۈمۈش، يەر زېمىن، ئۆي ئىمارەت، چارۋا قاتارلىق ئىنسان ئىگە بولغان نەرسىلەرنىڭ ھەممىسىنى كۆرسىتىدۇ. ئىسلام نەزىرىدە پۇل مالنىڭ ئەھمىيىتى. پۇل مال دىن ۋە دۇنيالىق ئۈچۈن بولمىسا بولمايدىغان ئىنتايىن مۇھىم نەرسە. چۈنكى تۇرمۇش پۇل مالغا تايانغاندەك، بەزى پەرزلەرنى ئادا قىلىشمۇ پۇل مالغا تايىنىدۇ. پۇل مال بولمىسا ئادا قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، زاكات، ھەج، ئۆمرە قىلىش، ئىلىم تەھسىل قىلىش، جىھاد قىلىش قاتارلىقلارنىڭ ھەممىسى پۇل مال بىلەن بولىدۇ. شۇڭا ئاللا تائالا قۇرئان كەرىمدە پۇل مالنى خەير دەپ ئاتىغان، خەير. كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك خيرا الوصية للوالدين والأقربين بالمعروف حقا على المتقين. ئەگەر سىلەردىن بىرەيلەن ئۆلۈش ئالدىدا كۆپ مال دۇنيا قالدۇرىدىغان بولسا، ئۇنىڭ ئاتا-ئانىسىغا ۋە ئۇرۇق-تۇغقانلىرىغا ئادالەت بىلەن ۋەسىيەت قىلىشى پەرز قىلىندى دېگەندە، شۇ پۇل مال دېگەننى ئايەتتە خەير، ياخشىلىق دەپ تەرىپلىگەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، ھالالدىن تاپقان ياخشى پۇل مال ياخشى ئىشلارغا سەرپ قىلىنىشىنى بىلىدىغان ياخشى ئادەم ئۈچۈن نېمە دېگەن ياخشى دەيدۇ. پۇل مال ئەسلى ياخشى نەرسە، ئەمما ئۇنى سەرپ قىلغۇچىلارنىڭكى قىلمىشى بىلەن ياكى ياخشىلىق يوللىرىغا سەرپ قىلىنىدۇ، ياكى يامانلىق يولىغا سەرپ قىلىنىدۇ، ياكى ئۇنىڭغا، پۇل مال ئىگىسىگە پايدىسى بولغان بولىدۇ، ياكى ئۇنىڭغا زىيىنى بولغان بولىدۇ ئىنسانلارغا قاراپ. چۈنكى پۇل مال جايىدا ئىشلىتىلسە، ئۇ دۇنيا ئاخىرەتلىك ياخشىلىققا ۋەسىلە بولىدۇ. پۇل مال تېپىش دىنىمىزنىڭ تەلىپى ۋە ھاياتلىقنىڭ تەقەززاسى. ھالالدىن پۇل تېپىش ئىبادەت. چۈنكى ئاللا تائالا بىزنى ئىشلەشكە بۇيرۇغان. مەلۇمكى، پۇل تېپىشنىڭ يولى، يەنى ئىشلەشنىڭ يولى، پۇل تېپىشنىڭ يولى ئىشلەش. فامشوا في مناكبها وكلوا من رزقه دەيدۇ، يەنى تىرىكچىلىك قىلىپ، زېمىننىڭ تەرەپ-تەرەپلىرىدە مېڭىپ، ئاللا بەرگەن رىزىقتىن يەڭلار دەيدۇ. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله. ناماز ئوقۇلۇپ بولغاندا زېمىنغا تارقىلىپ، تىرىكچىلىك قىلىش ئارقىلىق ئاللانىڭ پەزلىدىن تەلەپ قىلىڭلار دەيدۇ. يەنى ئىبادەتنىمۇ قىلىڭلار، ئۇنىڭدىن كېيىن ھەمەن تىرىكچىلىك ئۈچۈن ئىشلەڭلار دەيدۇ. ئىسلام نەزىرىدە پۇل مالنىڭ ماھىيىتى. ئىسلام نەزىرىدە پۇل مال قانچىلىك جاپالىق ئىشلەپ تېپىلغان بولسۇن، ئۇ قانچىلىك كۆپ بولسۇن، ئاز بولسۇن، كىشىلەر پۇل مالنىڭ ئەسلى ئىگىلىرى ئەمەس. پۇلنىڭ ئەسلى ئىگىسى ئاللا تائالا. ئىنسانلار پەقەت شۇنى تەسەررۇپ قىلىدىغان، ئىشلىتىدىغان بىر ۋەكىللەر. ئۇنىڭ ئۈستىدە ئامانەت. له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى دەيدۇ. ئاسمانلاردىكى، زېمىندىكى، ئۇلارنىڭ ئارىسىدىكى ۋە يەر ئاستىدىكى شەيلەرنىڭ ھەممىسى ئاللانىڭدۇر دەيدۇ. ئاللانىڭ يەنى. ئەمما قولىمىزدىكىسى بىزگە ئاللا تائالا تەرىپىدىن سىناق ئۈچۈن بېرىلگىنى. شۇڭا بىر نەرسە بېرىپ مىننەت قىلغان ئادەمنىڭ ئۇ سەدىقىسى ياكى زاكاتى، ئۇ ياخشىلىق قوبۇل بولمايدۇ. نېمىشقا؟ ئۆزىدىكى بىر نەرسىنى بەرمەيدىكى، ئاللانىڭ ھەققىنى، ئاللا بەرگەننى شۇ كىشىلەرگە بېرىش ئارقىلىق ئۆزىنىڭ پۇل مېلىنى زاكات ئارقىلىق پاكلايدىغان گەپ. ئەمدى پۇل مال بىر سىناق. ئاللا تائالا پۇل مالنى سىناش ئۈچۈن بېرىدۇ. ھەرگىز ئۇنى كىشىلەرنىڭ بىلىم سەۋىيەسىگە، يۇقىرى بىلىمىگە، ئەقىل-پاراسىتىگە، ئەقىدىسىگە، ياخشىلىقىغا قاراپ بەرمەيدۇ. مەسىلەن، ئوخشاش ئىشتا ئىشلەيدىغان، ئوخشاش دىپلومغا ئىگە بولغان، ئوخشاش سەۋىيەدىكى ئىككى ئادەمنىڭ بىرىنى ئاللا باي قىلسا، بىرىنى ئۇنىڭدىن تۆۋەنرەك ياكى نامرات قىلىدۇ. ئاللا تائالا پۇل مالنى قارۇنغىمۇ بەرگەن. ھەزرىتى ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇغا ئابدۇللا ئىبنى ئەۋف رەزىياللاھۇ، ئابدۇراھمان ئىبنى ئەۋف رەزىياللاھۇ ئەنھۇغىمۇ بەرگەن، يەنى ياخشىلارغىمۇ بەرگەن، يامانلارغىمۇ بەرگەن پۇل مالنى. يەنى دېمەك، ئاللا تائالانىڭ بىر ئادەمنى باي قىلغانلىقى، تەن سالامەتلىكى ياخشى، پۇل مېلى جىق، مەنسەپدار، يۈز ئابرۇيلۇق قىلغانلىقى ئاللا تائالانىڭ ئۇ بەندىنى ياخشى كۆرگەنلىكى ياكى ئۇ بەندىنىڭكى قىلغان ئەمىلىدىن ئاللا رازى بولغانلىقىدىن ئەمەس. ئاللا تائالانىڭ بىر بەندىنى كەمبەغەل قىلىپ قويغانلىقى، تۇرمۇشىنى تار قىلىپ قويغانلىقى، يا ساقىسىز كېسەل قىلىپ قويغانلىقى، ياكى ئاددىي ساددا قىلىپ قويغانلىقى، مەسىلەن، ئۇنىڭكى ئاللا تائالانىڭ ئۇنى يامان كۆرۈپ قالغانلىقىدىن ياكى ئاللا تائالاغا ئۇ ئادەمنىڭ ئەمىلىنىڭ قوبۇل بولمىغانلىقىدىن ئەمەس. چۈنكى بۇ دۇنيا مۇكاپاتنىڭ دۇنياسى ئەمەس، بۇ ئىشلەش دۇنياسى. مۇكاپات ۋە جازانىڭ ۋاقتى ئاخىرەت. شۇڭا بۇ دۇنيادا ئاللا تائالا ئۆزىنى ئىنكار قىلغان كاپىرلارنىمۇ رىزىقلاندۇرىدۇ. مۇئمىنلارنىمۇ رىزىقلاندۇرىدۇ. تەقۋا، ياخشى كىشىلەرنىمۇ رىزىقلاندۇرىدۇ. پاسىق، گۇناھكار، ئاسىيلارنىمۇ رىزىقلاندۇرىدۇ. ھەر قانداق جانلىقنى ئاللا تائالا بۇ دۇنيادا رىزىقلاندۇرىدۇ. ھەتتا بەزى پاسىق ئادەملەرگە ناھايىتى جىق تەن ساقلىقى، ھەر تەرەپتىن شۇنداق نېمىلەرنى بېرىدۇ، ئىنئاملارنى بېرىدۇ. ئەمما بۇ ئاللا تائالانىڭ ئۇنى ياخشى كۆرگەنلىكىدىن ئەمەس، پەقەت سىناق. شۇڭا ئۆلىمالار دەيدۇ، مال-دۇنيانىڭ بېرىلگەنلىكى بىر سىناق، بېرىلمىگەنلىكى كەمبەغەللىك بولسا داۋالاش، تەربىيەلەش دەيدۇ. ئاللا تائالا نامراتلىق ئارقىلىق، قىيىنچىلىقتا قويۇش ئارقىلىق، كېسەل تارتقۇزۇش ئارقىلىق بەندىسىنى تەربىيەلەيدۇ ۋە ئۆزىگە تۆۋە قىلىشقا ئېلىپ بارىدۇ. بۇ ئاللا تائالانىڭكى تەدبىرلىرىدىن بىرى. ئەمدى دۇنيانى ئاللا تائالا قارۇنغىمۇ بەرگەن. قارۇن ئاللا تائالانىڭ بەرگەن مال-دۇنياسىغا شۈكۈر قىلماي، زاكاتنى ئادا قىلماي، بۇنى ئۆزەمنىڭ ئىلمى بىلەن، ئۆزەمنىڭ بىلىمى بىلەن تاپتىم دەپ تەكەببۇرلۇق قىلغانلىقى ئۈچۈن ئاللا تائالا ئۇنى مال-دۇنياسى بىلەن يەرگە كۆمتۈرۈۋەتكەن. ئاللا تائالا مال-دۇنيانى ئوسمان ئىبنى ئاففان، ئابدۇراھمان ئىبنى ئەۋف رەزىياللاھۇ ئەنھۇلارغىمۇ بەرگەن. ئۇلار ھەقىقەتەن ناھايىتى كاتتا بايلار ئىدى. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ تەبۇك غازىتى بولىدىغان چاغدا، بۇنى جەيشىل ئۇسرە دەيدۇ. شۇ ئەسكەرلەرنى شۇ چاغدا جابدۇش ناھايىتى قىيىن بولغانلىقتىن، سەپەرنىڭ ناھايىتى قىيىن بولغانلىقتىن، بىر ئايلىق، بىر ئىككى ئايلىق سەپەر ھەم تەبۇكقا قىلىنىدىغان سەپەر بولغانلىقى ئۈچۈن، ئۇ چاغدا ناھايىتى بىر قىيىنچىلىق پەيتتە ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ 1000 دىنارنى، دىنار دېگەن ناھايىتى قىممەتلىك نەرسىدە، قىممەتلىك پۇلدا، پۇلنىڭكى ئەڭ قىممىتى دىنار ھەم ئالتۇن پۇل. 1000 دىنارنى ئەكېلىپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قۇچىقىغا ئاشۇ نېمىنى تاشلاپ بەرگەن. رەسۇلۇللا شۇ پۇلنى مۇنداق، مۇنداق ساناپ كۆرۈپ، شۇنداق خوشلاپ كەتكەن. شۇنىڭدىن كېيىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەنكى، ما ضر عثمان بعد ما فعل هذا اليوم دېگەن. ئوسمان مۇشۇ ياخشىلىقنى قىلغاندىن كېيىن، بۈگۈندىن كېيىن ئوسمانغا قەتئىي زىيان يوق. ئۆلىمالار بۇ قەتئىي زىيان يوق دېگەننى، ئوسمان بۇنىڭدىن كېيىن ھەر قانچە گۇناھ قىلسىمۇ، گۇناھكار بولسىمۇ، ئۇنىڭكى مەغپىرەت قىلىنىدۇ. يەنى ئۇنىڭكى بۇرۇنقى ۋە كېيىنكى گۇناھلىرى مەغپىرەت قىلىندى دېگەن رەسۇلۇللانى شۇنداق سۆيۈندۈرۈۋەتكەن. چۈنكى شۇ ئەسكەرلەرنىڭ ھەممىسىنى ئاشۇ ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قىلغان شۇ ياردىمى بىلەن جابدۇغان، بىر پۈتۈن بىر ئەسكەرنى جابدۇغان. شۇ ۋاقتىدا ئابدۇراھمان ئىبنى ئەۋف رەزىياللاھۇ ئەنھۇمۇ 700 تۆگە بىلەن، ئۈستىدىكى ماللىرى بىلەن 700 تۆگىنى جىھادقا، ئاللاھنىڭ يولىغا ئاتىغان. يەنى مال-دۇنيا ياخشى ئادەملەردە مۇنداق ياخشى ئىشلارنى قىلغان، تا قىيامەتكىچە ئوسمان ئىبنى ئەففان رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ئابدۇراھمان ئىبنى ئەۋف رەزىياللاھۇ ئەنھۇنىڭ پۇل-مالنى ھالالدىن تېپىپ، ئەڭ ياخشى يەرگە ئىشلەتكەن بىر ئۈلگە، بىر ئابىدە بولىراق ئىنسانىيەتنىڭ، خۇسۇسەن مۇسۇلمانلارنىڭ قەلبىدە ئۇ پارلايدۇ. ئەمدى مال-دۇنيا سىناق بولغانلىقى ئۈچۈن بۇ سىناقتىن ئۆتۈش ناھايىتى بەك مۇھىم. نۇرغۇن ئادەم ئۆتەلمەيدۇ. نۇرغۇن ئادەم ئۆتىدۇ، نۇرغۇن ئادەم ئۆتەلمەيدۇ. بۇ مال-دۇنيانىڭكى ئىنساننى ئازدۇرۇشى ناھايىتى تېز بولىدۇ. دۇنيادا ئۈچ نەرسە ئىنسان بۇنىڭغا ئاسان ئالدىنىپ كېتىدىغان، ئاسان ئېزىپ كېتىدىغان ئۈچ نەرسە، مەسىلەن، سەرۋەت، شەھۋەت، شۆھرەت. يەنى شۆھرەت، ئابرۇيپەرەسلىك، بايلىق، ئۇنىڭكى شەھۋەت، نەپس. مۇشۇ ئۈچ نەرسىدە تاقابىل تۇرالىغان، نەپسىنى كونترول قىلىپ، ئەقلىغا ۋە دىنغا بويسۇنۇپ، نەپسىنى كونترول قىلغان ئادەم بۇنىڭدا غەلىبە قىلالايدۇ دېگەن گەپ. ئەمدى پۇل-مالنىڭكى، پۇل-مال سەۋەبلىك ئېزىپ كەتكەن بىر قىسسىنى دېسەك، ئەشا ئىبنى قەيس دېگەن بىر ئادەم، نەجدە، مۇشۇ سەئۇدى ئەرەبىستاننىڭ نەجدىدە، يامامىلىك بىر ئادەم، شائىر ئۆزى، 90 ياشلىق ئادەم. ناھايىتى بەك مەشھۇر شائىر. بۇ شائىر كۆپ تەپەككۇر قىلىدىغان ئادەمكەن. ھىدايەت تېپىپ، ئاخىرى ئۆزىنىڭ يۇرتىدا تۇرۇپ، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ مۇنداق بىر پەيغەمبەر چىقىپتۇ. بۇ پەيغەمبەر ياخشىلىققا بۇيرۇيدىكەن، كەمبەغەللەرگە ياردەم قىلىشقا بۇيرۇيدىكەن، ئىنسانلارنى گۈزەل ئەخلاققا بۇيرۇيدىكەن. تامام، مەن مۇشۇنىڭغا ئىمان ئېيتقان بولدۇم مەن دەپ، ئاشۇ نەجدىدىن ماڭغانچە ئاشۇ يول بويى شېئىر ئوقۇپ، رەسۇلۇللانى مەدھىيەلەپ كېلىدىكەن. ئەمدى ئۇ چاغدا شۇ نەجدە مەككە مەدىنىگە بۇغداي تارقىتىدىغان ئاشۇ ناھايىتى مۇھىم بىر يەركەن. تولىراق شۇ مەككىدىكى چوڭ بازارلارغا بېرىپ، زىيارەت، ساياھەت قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن بارىدىكەن بىر يەرگە بارسىمۇ. شۇ چاغدا مەككىدىن ئۆتۈپ كېتىپ بارغاندا، ئۇ ئۆزىنىڭكى ئادەملىرى بىلەن چوڭ بىر كارۋان بىلەن مەدىنىگە بارىمىز دەپ ئۆتۈپ كېتىپ بارغان چاغدا، بۇ ئەبۇ لەھەب، ئەبۇ جەھىل قاتارلىق ئەبۇ سۇپيان، مەككىنىڭ چوڭلىرى ئۇنى ئۇچرىشىپ قالدى. بۇ كىمكەن بۇ دېسە، مۇشۇ شائىر ئەشئە ئىبنى قەيس دېگەندىكىن، بۇ ئادەمنى چوقۇم توسۇشىمىز كېرەك. مۇھەممەدنىڭ يېنىدا ھەسسان ئىبنى سابىت دەپ بىر شائىر بار. بۇ شائىر مۇھەممەدنى، يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، ئۇنى ئانداق مەدھىيەلەپ، كاپىرلارنى سۆكۈپ، مۇشۇنداق ئىش قىلىۋاتىدۇ. ئەمدى ما شائىرمۇ قوشالسا، ئىككى شائىر بولاپ كەتسە، ئۇ چاغدا ئۇلار بىزنى گەپتە يېڭىۋالىدۇ. بىز ئۇ چاغدا مەغلۇپ بولىمىز، دەپ ئۇنىڭ يولىنى توسماقچى بولىدۇ. شېئىردىن، شائىردىن نېمىشقا قورقىدۇ بۇلار دېگەندە، ئەرەبلەر شۇ ۋاقىتلاردا شېئىردا ناھايىتى بەك كامالىغا يەتكەن ئەمدى. ئاللا تائالا پەيغەمبەرلەرنى ئاشۇ زامانىسىدىكى قەۋمى نېمىدە يۇقىرى پەللىگە يەتكەن بولسا، شۇنى بەربات قىلىدىغان بىر مۆجىزە بىلەن ئەۋەتكەندە، مۇسا ئەلەيھىسسالامنىڭ زامانىدا سېھىرگەرلىك ناھايىتى كۈچلۈك ئىكەن. شۇ مۇسا ئەلەيھىسسالامغا قولى ئاپئاق يانىدىغان ۋە ھاسىسى ئەجدىھا بولىدىغان مۆجىزىنى بەرگەندىكىن، مۇسا ئەلەيھىسسالام ئاشۇ سېھىرگەرلەرنى مات قىلىپ، سېھىرگەرلەر ئاللا تائالاغا سەجدە قىلىپ ئىمان ئېيتقان يەنى. ئىسا ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مېدىتسىنا بەك تەرەققىي قىلغان ئىكەن. شۇ ئىسا ئەلەيھىسسالامغا ئاق كېسەلنى داۋالايدىغان، كۆرنى داۋالايدىغان، ھەتتا ئاللانىڭ ئىزنى بىلەن ئۆلۈكنى تىرىلدۈرەلەيدىغان ئاشۇنداق مۆجىزىنى بەرگەن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا ئەرەبلەر باشقا مىللەتلەرنى ئەجەم، ئۆزىنى ئەرەب، ئەرەب دېگەن تىلى راۋان دېگەن گەپ، ئەجەم دېگەن گاچا دېگەن گەپ ئەسلى. باشقا مىللەتلەرنى شۇنداق كۆزگە ئىلمايدىغان، ئەدەبىياتتا شۇنداق يۇقىرى پەللىگە چىققان بىر ۋاقىت. شۇنداق چاغدا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قۇرئان كەرىمنى نازىل قىلىش ئارقىلىق ئەرەبلەرنى ھەيران قالدۇرغان. شېئىر دەي دېسە، شېئىرغا ئوخشىمايدۇ. سېھىر دەپ باقتى، شېئىر دەپ باقتى، كاھىن دەپ باقتى، ھەممىنى دەپ باقىپ، ئەڭ ئاخىرىدا گەپ تاپالمىدى ئەمدى كاپىرلار. شۇ شېئىر، شۇ ۋاقتىدا بىر شېئىر بىلەن بىر قەۋم يۈز ئابرۇيى كۆتۈرۈلىدىغان گەپ، شېئىر بىلەن چۈشىدىغان گەپ. شېئىر ئوقۇش سەۋەبلىك قەۋم، قەبىلىلەر بىرسى-بىرسىدىن ئۇرۇشۇپ قان تۆكۈۋاتقان گەپ. شائىرلار بەزىدە مال-دۇنياغا كۆمۈلۈپ كېتىدۇ يازغان شېئىرلىرى بىلەن، بەزىدە ئۆلتۈرۈلىدۇ. شېئىر سەۋەبلىك. چۈنكى شېئىر ناھايىتى بەك مۇھىم رول تۇتىدۇ. بىر قەۋمنىڭ غەلىبە قىلىشى ۋە بىر قەۋمنىڭ ئابرۇي كۆتۈرۈشى، نامدار بولۇشى شېئىر بىلەن. ئۇ ناھايىتى ناچار قەۋم بولسىمۇ، تۆۋەن بىر قەۋم بولسىمۇ، ئاشۇ شائىرلىرى شېئىرنى راسا ئوقۇپ، ئاشۇ ئوبدان مەدھىيەلىسە، ئۇ ناھايىتى ئەۋزەل، ئىناۋەتلىك بىر قەۋم بولىدىكەن. بىر قەۋم ناھايىتى ئېسىل قەۋم بولسىمۇ، ئۇنىڭ شائىرلىرى ئەگەر ياخشى شائىرلىرى بولمىسا، ئۇ قەۋم باشقىلارنىڭ ئالدىدا تۆۋەن سانىلىپ قالىدىكەن. شۇڭا شائىرغا بەك ئېھتىياجى بار، شائىر بەك قىممەتلىك ئەمدى شۇ چاغدا. مەسىلەن، شۇ چاغ بىر خەلىپىلەرنىڭ كېيىنكى، رەسۇلۇللانىڭ دەۋرىدىن كېيىنكى ئابباسىي خەلىپىلەرنىڭ دەۋرىدە بىر شائىر بىر خەلىپىنى سۆكەپ ھەجۋىي شېئىر يازىدىكەن. ھەجۋىي شېئىر يازغاندىكىن شائىرنى چاقىرىپ ئەكېلىپ خەلىپە ئېشەككە تەتۈر مىندۈرۈپ، ئاشۇ ئۆزىنىڭكى ئاشۇ تەرىتىنى ئاشۇ بەدەنلىرىگە سۆكەپ، ئاشۇ نېمىنىڭ، شائىرنىڭ كىيىملىرىگە سۆكەپ، بىر كۈن سازايى قىلىپ قويۇپ بېرىدىكەن. سەن مېنى مۇشۇنداق رەسۋا قىلغاندىكىن، سېنىمۇ مەن مۇشۇنداق رەسۋا قىلىمەن دېگەندىكىن، ئۆيگە بېرىپلا ئوبدان يۇيۇنۇپ، كىيىم-كېچەكنى يۇيۇپ، پاكىزە بولاپ بارىپ بىر شېئىر ئوقۇيدۇ. نېمە دەيدۇ ئۇ شېئىردە؟ الماء يغسل ما صنعت وشعري ثابت منك والعظام الخوالي دەيدۇ. سېنىڭكى قىلغان ئىشلىرىڭنىڭ ھەممىنى سۇ يۇيىدۇ، پاكىز بولاپ كېتىدۇ. ئەمما مېنىڭ شېئىرىم سەندە قېلىپ قالىدۇ. ھەتتا سەن ئۆلگەندىن كېيىنمۇ ئاشۇنىڭكى سېنىڭ چۈرۈپ كەتكەن سۆڭەكلىرىڭدىمۇ قېلىپ قالىدۇ دەگلىكتە، ناھايىتى ئۆتكۈر شېئىردە، ئەمەلىيەتتە مۇشۇ زامانغىچە شۇ شېئىر قېلىپ قالغىلىق. قانداق ئۆلگەندىن كېيىن سۆڭەكلىرىدە قانداق قېلىپ قالىدۇ دېگەننى ئۆلىمالار نېمە دەپ شەرھلەيدۇ دېسە، سەن ئۆلگەندىن كېيىنمۇ كىشىلەر، ئۆتكەن كىشىلەر، ما پالانى شائىر شېئىر ئوقۇپ ھەجۋە قىلغان خەلىپىنىڭكى قەبرىسى ماۋۇ دەيدۇ. تا قىيامەتكىچە مېنىڭ شېئىرىم شۇنداق قېلىپ قالىدۇ. شۇ شېئىرىمنى ئاڭلىغان ئادەم، ھە، پالانى خەلىپىنى سۆككەن دەيدۇ. شۇ چاغقىچە سەن سۆكۈلىسەن دەپ ئاينداق كۈچلۈك ئايدا شېئىرنى يېزىۋەتكەندە، ئاشۇنداق شېئىر ئەمدى ئاشۇنداق كۈچلۈك نەرسە. شۇنداق بولغانلىقى ئۈچۈن مەككىلىك مۇشرىكلار مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ يېنىغا بۇ ئەشا ئىبنى قەيس دېگەن شائىر بېرىپ قالسا، ھەسسان ئىبنى سابىت ئىككىسى بىرلىشىپ، ئىسلامنىڭ گۈزەللىكىنى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ياخشىلىقىنى ئەرەبلەرگە يايغىلى تۇرسا، بىز ئۇنى يامان دەپ، قىلغان ئىشلىرىمىز بەرى مېيىندە قېلىپ، بىز تاقابىل تۇرالمايمىز. بۇ ئادەمنى قايتۇرۇش كېرەك دەپ، بۇ ئادەمنىڭ قېشىغا بېرىپ تونۇشىدۇ. تونۇشتۇرۇپ، سىز مۇھەممەدنىڭ دىنىغا كىرسىڭىز، بۇ ھاراقنى ھارام قىلىدۇ، زىنانى ھارام قىلىدۇ. ئۇ چاغدا سىز خالىغانچە ھاراق ئىچەلمەيسىز. نۇرغۇن چەكلىمىلەر بار بۇ دىندا دېگەندىن كېيىن، ئۇ ئادەم، مەن ئەمدى 90 ياشنى ئېشىپ كەتكەندىن بۇرۇنمۇ ئىچمىگەن ھاراقنى، ھاراق دېگەن نەرسىنى ئىچمەيمەن، ھاجىتىم يوق ئۇنىڭغا دەيدۇ. بۇ زىنانى ھارام قىلىدۇ دېگەندىن كېيىن، مەن بۇ يېشىمدا ئەمدى زىنا قىلىپ ئولتۇرىمەنمۇ؟ زىناغىمۇ مېنىڭ خۇشام يوق. ئانداق ئىشنى قىلمايمەن، يامان ئىشنى قىلمايمەن دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنى قانداق ئازدۇرۇشىمىز كېرەك دەپ، ئەمىسە ساڭا بىز 100 تۆگە بېرەيلى. مىشەدىن سەن قايتىپ كەتكىن. مۇھەممەدنىڭ قېشىغا بارمىغىن، ئۆزۈڭنى يوقىتىپ قايتىپ كەتكىن. ئىسلامغا كىرمىگىن، بىز 100 تۆگە بېرەيلى ساڭا دەيدۇ. دېگەندىن كېيىن ئويلاپ ئولتۇرۇپ، 100 تۆگىنى ئەمىسە ھازىر دېگەن، ھازىر ئالدىڭغا ئەكىپ بېرىمىز دېگەن، تامام دەپ، 100 تۆگىنى ئەكىپ بېرىدىكەن. 100 تۆگىنى ئېلىپ قايتىپ كېتىدۇ ئادەم. مۇسۇلمان بولغانلىقتىن كېيىن مۇرتەت بولاپ، تۆگىگە ئالدىنىپ كېتىدۇ. كېتىپ، ئاشۇ نەجدىگە بېرىپ، شەھەرگە كىرگىلى قوپقان ۋاقتىدا تۆگىنىڭ پۇتى تېيىلىپ كېتىپ، يېقىپ چۈشۈپ، ئادەم ئۆلىدۇ. دېمەك، مال-دۇنيا سەۋەبلىك بىر ھىدايەت يولىدا رەسۇلۇللانىڭ يېنىغا كېتىپ بارغان ئادەم ئاشۇ 100 تۆگىنى دەپ كېتىدۇ، ئىماندىنمۇ ئايرىلىدۇ ۋە ئۇ تۆگىدىنمۇ ئايرىلىدۇ، ئۆلىدۇ. يەنى مال-دۇنيانىڭ ئاندا جىق پايدىسىمۇ بار. ھېلىقى تا قىيامەتكىچە ئابدۇرراھمان ئىبن ئەۋف بىلەن ئوسمان ئىبن ئەففان رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئابىدىدەك ئاشۇنداق قالغىنىغا ئوخشاش، ياخشى ئاللاھنىڭ يولىغا پۇل خەجلەشتە شۇنداق قالغانغا ئوخشاش ئاشۇنداق قالىدۇ ۋە قارۇنغا ئوخشاش، ما ئەشا ئىبنى قەيسقا ئوخشاش مۇنداق نامەردلىكنىڭ، ئاچكۆزلۈكنىڭ ئابىدىسى، يەنى ئۇنىڭكى قارا بىر نەمۇنىسى بولۇپ قېلىپ قالىدۇ. ئەمدى پۇل-مالنىڭ ھەققى نېمە دېگەندە، پۇل-مالنىڭ ھەققى ئۇنىڭ زاكاتىنى ئادا قىلىش. شۇڭا زاكاتى ئادا بولمىغان مال پاك مال ئەمەس. بۇ پاك بولمىغان مالنى بالىلىرىمىزغا يېگۈزۈپ، مەسىلەن، ئاشۇ پۇل-مالنىڭ نېمىنى، زاكاتىنى ئايرىماي، ھەققىنى ئادا قىلماي، ئۇنى بالىلىرىمىزغا كىيىم ئېلىپ بېرىپ، يېگۈزۈپ، ئۇنى قىلىپ قىلغاندىن كېيىن، بالىلارنىڭ ئەقلىنى بۇلغىۋاتقان بولىمىز. بىرىنچى بالىنىڭكى ئەقلى بۇلغىنىدۇ، ئۇنىڭكى دىنى بۇلغىنىدۇ، ئۇنىڭكى ئەخلاقى بۇلغىنىدۇ. شۇڭا پۇل-مالنى پاكلاشنىڭ يولى ئۇنىڭ زاكاتىنى بېرىش. ئەمدى ئىسلام نەزىرىدە پۇل-مالنىڭ قانداق ۋەزىپىسى بار دېگەندە، ئىسلام نەزىرىدە پۇل-مالنى ئىسلام دىنىدا كۆرسەتكەن ھالال يول بىلەن تېپىش. ھالال يول بىلەن تېپىش. ئىككىنچى، پۇل-مالنى تاپقاندىن كېيىن ئۇنى ئېھتىياجغا قاراپ ئىسراپمۇ قىلىۋەتمەي ۋە ناھايىتى بەك چىڭ تۇتۇۋاتماي، نورمال خەجلەپ، ئاللاغا شۈكۈر ئادا قىلىش. ئۈچىنچى، پۇل-مالنىڭ زاكىتىنى تولۇق بېرىش، ئۇنىڭدىن باشقا سەدىقە، ئېھسان، ياردەم دېگەنلەرنى كۈچىنىڭ يېتىشىچە قىلىش. ئۇنىڭدىن كېيىن ئىسلام نەزىرىدە ئىشلەشنىڭ قىممىتى. ئىشلەش ئىسلام نەزىرىدە پەرز. يەنى ئىسلام دىنى ئىشلەشنى پەرز قىلىپ ۋە ئۇنىڭ قەدىر-قىممىتىنى كۆتەرگەن بىردىنبىر دىن. ھېچقانداق بىر قانۇندا، ھېچقانداق بىر دىندا بىزنىڭ ئىسلام دىنىمىزدا ئىشلەشكە تەشەببۇس قىلغاندەك مۇنداق قاتتىق تەشەببۇس قىلغان ئەمەس. چۈنكى مۇسۇلمانلار جەمئىيىتىنىڭ قۇدرەت تېپىشى، خەلقئارا رىقابەتلەرگە دادىل كىرىپ، ئۆزىنىڭ يۈكسەك ئورنىنى نامايان قىلىش يولىدا كۈرەش قىلىشى شۇ پۇل-مال بىلەن بولىدۇ، پۇل-مال بىلەن، ئىشلەش بىلەن بولىدۇ. ئاللا تائالا قۇرئان كەرىمدە «وأن ليس للإنسان إلا ما سعى» دەيدۇ. ئىنسان پەقەت ئۆزى ئىشلىگەن نەرسىنىڭ نەتىجىسىنى كۆرىدۇ. بۇ دۇنيادا ئىشلىگەنلەر ئىشلەيدۇ. ئىشلىگەنلەر قۇدرەت تاپىدۇ، كۈچلىنىدۇ، باشقىلارنى كونترول قىلىدۇ. ئىشلىمىگەنلەر، ھۇرۇن قېلىۋەرگەنلەر باشقىلارنىڭكى ئىگىدارچىلىقىغا ئۆتەپ كېتىدىغان گەپلەر. شۇ ئىشلەش ئىبادەت دەيمىز. ئاللا تائالانىڭ رازىلىقىنى كۆزلەپ، ئاللا تائالا كۆرسەتكەن يول بىلەن ئىشلەپ ئۆزىنىڭكى تىرىكچىلىكىسىنى قىلغان ئادەم ئىبادەت ئۈستىدە بولغان بولىدۇ. ئاندا ئادەتتىكى بىر ئىشلار ئىبادەت ئۈستىدە بولمايدۇ. مۇشۇنداق ھالال رىزىق ئۈچۈن ئىشلىگەن ئادەم ئىبادەت ئىچىدە بولغان بولىدۇ. ئىسلامدا ئىبادەتنىڭ دائىرىسى ناھايىتى بەك كەڭ ئەمدى. دىننىڭ ھەممىسىنى ۋە ئىنساننىڭ پۈتۈن ھاياتىدىكى ساھەلەرنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. چۈنكى ھەقىقىي مۇئمىن ئاللا تائالا كۆرسەتكەن بويىچە مېڭىپ، ئۇنىڭ نىيىتى ھەر ئىشتا ئاللانى رازى قىلىش، توغرا ئىش قىلىش بولسا، ئۇنىڭكى پۈتۈن دۇنيالىق ئۈچۈن ئىشلىگەنلىرىنىڭ ھەممىسى ئىبادەت بولۇپ مېڭىۋېرىدۇ. ئەمدى بۇ يەردە ئىشلىمەسلىك قاتتىق بىر ئەيىب. پېقىرلىق ئىسلام دىنىدا بىر ئەيىب. دىندا ئەيىب بۇ. بۇ پېقىرلىقتىن قۇتۇلۇش كېرەك. پېقىرلىققا قارشى كۈرەش قىلىش كېرەك. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كاد الفقر أن يكون كفرا دېگەندە، پېقىرلىق كۇپۇرغا يېقىن بىر نەرسە بولۇپ قالغىلى قوپتى. يەنى كۇپۇرغا يېقىن نەرسە. ھەتتا نېمىسىدە بار؟ دۇئاسىدا بار. ھەر نامازدىن كېيىن تەھىيياتى دۇئاسىدا، اللهم إني أعوذ بك من الكفر والفقر دەيدۇ. كۇپۇردىن ۋە پېقىرلىقتىن قۇتقازغىن مېنى ئاللا دەپ دۇئا قىلىپتۇ رەسۇلۇللا. يەنى پېقىرلىقتىن قۇتۇلۇش كېرەك. ئەمدى پېقىرلىقتىن قۇتۇلۇشنىڭكى يولى نېمە؟ ئىشلەش. ئەمدى بۇ يەردە ئۆلىمالار دەيدۇ، پېقىرلىق ئىككى تۈرلۈك بولىدۇ. فەقرىل قەدەر، فەقرىل كەسەل دەيدۇ. بەزى ئادەمنى ئاللا تائالا، ئۇ ھەرقانچە ئىشلىسىمۇ، ئادەم ئىشلىسىمۇ، ئاللا تائالا ئۇ ئادەمنى بەك باي قىلمايدۇ. نېمىشقا؟ ئۇ ئادەمنىڭ خاراكتېرىدە ئەگەر قولىغا ناھايىتى جىق پۇل كەلسە، ئېھتىياجىدىن ئارتۇق پۇل كەلسە، ئۇ ئادەم بۇزۇلۇپ كېتىدۇ. ئائىلىسىنى بۇزۇۋاتىدۇ، ئۆزىگە زىيان بولىدۇ، ئاخىرەتلىكىنى خاراب قىلىۋاتىدۇ. چۈنكى ئا ئادەمنىڭكى قانداقلىقىنى ئاللا تائالا بىلىدۇ-دە، ياراتقان زات بىلىدۇ. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير دەيدۇ. ئاللا تائالا ئۆزى ياراتقان مەخلۇقاتنى بىلمەمدۇ؟ ئۇ ھەممە نەرسىنىڭ ئەڭ ئىنچىكە تەرەپلىرىنى بىلىدۇ. بەزى ئادەمگە ئاللا تائالا پۇل مالنى ناھايىتى جىق بەرسە، ئۇ ئادەم ئاللانىڭ يولىدا خەير-ساخاۋەت قىلىدۇ، ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىدۇ، مۇسۇلمانلارغا خىزمەت قىلىدۇ، ئۇ ئادەمگە ناھايىتى جىق پايدىلىق بولىدۇ. بەزى ئادەمگە شۇنداق پۇل مالنى جىق بېرىپ قويسا، ئۇ ئادەم يولدىن چىقىپ كېتىدۇ، ئۇ ئادەمگە زىيان بولىدۇ. مەسىلەن، كۆرۈۋاتىمىز، پىيانگو دەيدۇ، ئۇ دەيدۇ، تۇيۇقسىزدىن بىر ئادەمگە پۇل كەپ قالدى، ناھايىتى جىق پۇل كېلىپ قالدى. نورمال بىر تۇرمۇشنى كەچۈرۈۋاتقان ئادەمگە نورمال پۇل كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن بۇ ئادەم ئۇ پۇلنى قانداق خەجلەشنى، قانداق قىلىشنى بىلمەي، ئۆزىنىڭ ئەقىل ھوشىنى يوقىتىپ، يولدىن چىقىۋەتتى. بالىلىرىنى يولدىن چىقىرىۋەتتى. ئائىلىسى ئايرىلدى، ئايالىدىن ئاجراشتى. دېمەك، ئاشۇ بىر پۇل سەۋەبلىك. ئەگەر ئاشۇ پۇل دېگەن دۈشمەن بولمىغان بولسا، ئۇ ئادەمگە بىھۇزۇر ھاياتىنى ئېلىپ كېتىۋاتقان ئىش ئەمدى. بۇنداق مىساللار ئىنتايىن جىق. نۇرغۇن مىساللار بار. بۇنى ئەمدى فەقرىل قەدەر دەيمىز ئەمدى. ئاللا تائالا قەدەردە مۇشۇ ئىنسانغا مەن بەك جىق بېرىۋاتسام، بۇ ئۆزىگە زىيانلىق بولىدۇ. چۈنكى ئاللا تائالانىڭكى بەرگىنىمۇ بىر رەھمەت، توسۇپ قالغىنىمۇ بىر رەھمەت. بەرسە، بۇ ئادەمنىڭكى ياخشى يولغا ئىشلىتىدىغانلىقىنى بىلگەنلىكى ئۈچۈن ئۇنىڭغا ياخشى بېرىدۇ. ئۇ ئادەممۇ ياخشى يولغا ئىشلىتىدۇ، ئۇ ئادەمگە رەھمەت بولىدۇ. بەرمەيدۇ بەزى ئادەمگە. نېمىشقا؟ ئۇ ئادەمنى ئاسرىغانلىقتىن بەرمەيدۇ. خاراب قىلىۋاتمىسۇن ھاياتىنى، تۇرمۇشىنى خاراب قىلىۋاتمىسۇن، ئاخىرەتلىكىنى بۇزۇۋاتمىسۇن دەپ ئاسراپ بەرمەيدۇ. ئەمدى فەقرىل كەسەل دېگەن ئەمدى، بۇ ئۆزى ئىشلىمىگەنلىكتىن، ئىشلىمەي، ئىشلەشنى ياخشى كۆرمەيدۇ. ئىشلىمەي، شۇڭا باي بولالمىغان، تۇرمۇشنى قامدىيالمىغان. بۇ سۆكۈلىدۇ. فەقرىل قەدەر دېگەن قەدەردىن، تەقدىر سەۋەبلىك ئىشلەپ تۇرۇپمۇ پېقىر بولاپ قالغان ئادەم ماختىلىدۇ. ئۇنىڭغا قانچىلىك ياردەم بەرسىمۇ بولىدۇ. ھەتتا زاكاتلارنى ئاشۇنداق ئىشلەپ تۇرۇپ، پۇلىسىنى يەتكۈزەلمىگەن ئادەمگە بېرىش كېرەك. ئىشلىمەي ياتقان ئادەمگە قەتئىي بەرمەسلىك كېرەك. ئىشلىمەي ياتقان ئادەمگە بەرمەسلىك كېرەك. ئىشلىمەي ياتقان ئادەم قانداق قىلىدۇ؟ ئاللا مېنى ئاچ قويدى دەپ ئاللا تائالاغا جەڭ ئېلان قىلغان ئادەم ئۇ. ئاللا تائالا پۈتۈن جانلىقلارنىڭ رىزقىنى بېرىدۇ. وما من دابة في الأرض إلا على الله رزقها دەيدۇ. ھەر قانداق بىر جانلىقنىڭ رىزقىنى ئاللا تائالا بېرىشنى ئۆز ئۈستىگە ئالغان. ھەتتا مۇشۇ دېڭىزنىڭ ئاستىدىكى نېمىلەر، بېلىقلار، ئۇچار قۇشلار، يەرنىڭ ئاستىدىكى قوڭغاز، قۇرت، ھەممە نەرسىنىڭ ئاللا تائالا رىزقىنى بېكىتكەن. لېكىن ئاشۇ نەرسىنىڭ ھېچقايسىنى جىم ياتقان يېرىگە پوككىدەك تاشلاپ بەرمەيدۇ رىزقىنى. ئاشۇ قۇشلار رىزقىنى تېپىش ئۈچۈن ئەتىگەندە چىقىپ، كەچكىچە ئۇچۇپ، قورسىقىنى تويغۇزۇپ، بالىلىرىغا داننى ئېلىپ كېلىدۇ. ئاشۇ بېلىقلارمۇ ئاشۇ رىزقىنى تېپىش ئۈچۈن ئاشۇ كېزىپ يۈرىدۇ سۇنىڭ نېمىسىدە. قۇرتلارمۇ يەرنىڭ ئاستىدا ئېيىندىن-بۇيىندىن مۆلدۈرلەپ، ئاشۇ رىزىق ئىزدەپ يۈرىدۇ. ئىنسان ئاشۇ نەرسىلىرىگىمۇ ئاللا تائالا ئاشۇ پوككىدەك تاشلاپ بەرمەيدۇ. ئىنسانغا ئاللا تائالا ئەقىل بەردى، كۈچ بەردى، پاراسەت بەردى، ئىختىيار بەردى. شۇنداق بەرگەندىكىن ئىنسان ئەقىلنى ئىشلىتىپ ئىشلەش كېرەك. ئەگەر ئىشلىمەي تۇرۇپ، مەن ئىشلىمىدىم، ئاللا تائالا مېنى ئاچ قويدى دەپ ئاللا تائالاغا جەڭ ئېلان قىلغان ئادەم ئاللا تائالاغا كۇپۇرلۇق قىلغان بولىدۇ، گۇناھكار بولغان بولىدۇ. ئۆلىمالاردىن بىرسى مۇنداق بىر قىسسىنى دەيدۇ-دە، بىر كۈنى بىرسى تۇرسا، بىر ياش، ئەمدى ئۆزىمۇ ياش، يا بەك قېرىمۇ ئەمەس، ياش قۇرامى بار، كۈچىمۇ بار، نورمال، ئۆزى ساق بىر كىشى كېلىپ، ماڭا 2 رىيال بېرىڭ، مەن ئەتىگەن ياڭزا قورسىقىم ئاچ، ئاچ قالدىم مەن، 2 رىيال بېرىڭ دەپ كەپتۇ-دە. كەلگەن مۇنداق قاراپ، تامام، مەيەگە كېلىڭ، ما ماشىنامنىڭ قېشىغا كېلىڭ دەپ، مېنى ما ماشىنىنى سىز يۇيۇپ بېرىڭ ماشىنامنى، 15 رىيال بېرەي مەن سىزگە، 2 رىيال ئەمەس. مانا ماۋۇ سۇ، مانا ما ماشىنىنىڭ ئارقىسىدا بىر چېلەك سۇ بار، مانا ما لاتا، مانا ما ساۋۇن، مانا ماشىنىنى يۇيۇپ بېرىڭ دېگەنگە قاراپ تۇرۇپ، مەن سىزگە ياردەم قىلىڭ دېدىم. ئىشىڭىزنى قىلىپ بېرەي دېمىدىم مەن. ئىشىڭىزنى قىلىپ بېرەي دېمىدىم، ماڭا ياردەم قىلغۇڭىز بولسا قىلىڭ دېدىم. ۋاي ئىنسان، ماۋۇ ئاللاھنىڭ سۈيى، مانا ماۋۇ چېلەك، مانا ماۋۇ لاتا. سەن ماشىنىنى 2 مىنۇت ۋاقتىڭنى سەرپ قىلىپ، ماشىنىنى شۇنداق ئېتىپ سۈپۈرۈپ بەرگىن، مەن ساڭا 15 رىيال بېرەي. ئۇ چاغدا سەن ئۆزۈڭنىڭكى ئاشۇ ھالالدىن ئىشلەپ تاپقان بولىسەن، پېشانەڭنىڭ تېرى بىلەن تاپقان بولىسەن، تېخىمۇ ھالال بولىدۇ، 15 رىيال بېرەي دېسەم دەيدۇ، لاتىنى، چېلەكنى تاشلاپ قويۇپ كەتتى دەيدۇ. يەنى ئىشلىمەشنى خالىمايدىغان ئادەم بۇنداق ئىشلىمەيدۇ. ئەمما ئۇ نېمە دەيدۇ؟ ئۇ، ئاللا مېنى ئاچ قويدى دەپ ئاللاغا تۆھمەت قىلىدۇ. ئىشلەڭ دېسە ئىشلىمەيدۇ. ئاللا مېنى ئاچ قويدى دەيدۇ. ئىشلەش كېرەك. ئىشلىگەنلەر بۇ دۇنيادا غەلىبە قىلىدۇ. كۆرۈۋاتىمىزغۇ، بىزنىڭكى خەلقىمىزمۇ ئىشلىگەن چىشلەيدۇ دەيدۇ. ئىشلىمىگەن چىشلىمەيدۇ، چىشلەشكە ھەقلىق ئەمەس دېگەن گەپ. ئىشلىمىگەن ئادەم ھەقلىق ئەمەس دېگەن گەپتە. ئاللا تائالا ھەممىمىزنى دىنىمىزغا توغرا ئەمەل قىلىدىغان ۋە ھالالدىن رىزىق تېپىپ ئىشلەيدىغان مۆمىنلەردىن قىلسۇن. قەدىرلىك كۆرۈرمەن قېرىنداشلار، بۈگۈنكى دەرسىمىز بۇ يەردە ئاخىرلاشتى. داۋامىنى ئاڭلاتقان قەدەر ھەر بىرىڭلاردىن رۇخسەت سورايمەن. ئامان بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھ.